مون کي ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي. سائين اهو سڌو سنئون سڌو سنئون ڪم لالوء جو آ. باقي توهان نه ٿا مڃو اها بابا ٻي ڳالهه آ. مان هاڻي ڇا ڪندس. گهوٻاٽا، لالوء جو نمبر بند آ، انهي جو مطلب اهو ناهي ته لالي لالوء وٽ آ، ٻيا به مسئلا گهڻا آهن. سائين پئسو ڏاڍي خراب شيء آ. لالي وٽ ٽي لک آهن، ٽي لک، ايترا لالو وٽ به ڪونهن. اهي ٽي لک ولوء کي به ڪونه مليا هوندا. اهي سڀ ڪم لالو جا آهن سائين، لالوء جا. لالو توهان کي لارا لٻا ڏئي پئسا به کڻي ويو، بابا ڇوڪري به گم کڻي ويو. گهوٻاٽا، ترس ترس. پريشانيء ۾ منهنجو دماغ دهل ٿي ويو آهي. لالوء جو نمبر نٿو لڳي نه. خير آ، منهنجا مهمان ته ڪراچي بنگلي تي پڄي ويا هوندا نه، انهيء سان ٿو ڳالهائي وٺان. هلو، ها گل، توهان خير سان پهچي ويو؟ اڇا، پنج ڪلاڪ ٿي ويا اٿو. ڀلا ڏي خبر مون وارو ملازم لالو پهتو آ؟ ڇا؟ ناهي پهتو؟ ها ها خير آ خير آ توهان کي ڪنهن به شيء جي ضرورت هجي نه ته مون سان رابطو ڪجو ٺيڪ آ ٺيڪ آ. هاڻي ڇا ٿا چئو سيٺ صاحب لالو ڪراچي به ڪونه پهتو نمبر به بند اٿس انهيء کان وڌيڪ ٻي ڪهڙا ثبوت هجن. گهوٻاٽا منهنجي دل نٿي مڃي ته لالو ائين ڪندو باقي ها اڃا هڪڙو در آهي جنهن کان پڇي ٿو وٺان. ڪٿان سيٺ صاحب؟ اڙي بابا ولو وياجيء کان پڇ، ان کان پڇ ته ان کي قرض واري رقم ملي يا نه ملي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.